موبائل۔ ہاں، ہاں۔ ریڈی ٻیٹھو۔ اوکے۔ کتھاں موبائل لڳا؟ اچھا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ ایندے ویلے سنگر غلام رسول صابری صاحب ساݙے نال موجود ٻیٹھن۔ انہیں کنے سانگ سݨدے ہیں، او وی لائیو۔ تے کیویں، سݨو نا؟ جی ہاں سئیں، جی ہاں۔ جی ہاں سئیں، سݨے، لازم سݨے سئیں۔ جی ہاں سئیں، جی ہاں، لازم سݨو سئیں، لازم۔ ذوق والے دوست ٻیٹھن اور لائیو سانگ سݨدے۔ السلام علیکم دوستو، دوستاں دی فرمائش مطابق ݙوہڑا، تیݙا یار ہووے تیݙے عیب ڳولے، کر پاسا ونڄ مردار کولوں۔ دوستاں دی فرمائش بھرپور۔ تے سب دوستاں کوں گزارش ہے، غلام رسول صابری دے ناں the channel ہے، اے میݙا اپݨا چینل ہے، غلام رسول صابری۔ اینکوں لائک کریسو اور مہربانی کر کے سبسکرائب کریسو، ہیلپ کریں۔ میں تہاکوں، اے بھیڑاں، اے کھݙکار، برف باری ہے۔ ݙیہدے ٻیٹھے ہوسے کہ سارے دوستاں دا منہ پروتھا ہے ٹھڈ دی وجہ کنے۔ تے ول وی اساݙا دل پیا آہدے بھئی دوستاں کوں سݨواؤں خوش ہے۔ صحیح ہے، بالکل۔ دوستاں دی فرمائش مطابق فون نمبر 0333 6791416، 0344 8691777۔ تے بھراویں کوں میں ݙوہڑا سݨویندا پیاں، اپݨے پاکستان بھرا تے ساری عوام کوں، سرائیکی انہاں دوستیں واسطے، بلوچستان، پورا سندھ، پنجاب، سارے خیبر پختون، انہیں سارے صوبیں واسطے، اپݨے پاکستان واسطے میں سرائیکی ݙوہڑا، ٻہوں دوست محبتاں ونڈی پئن اور سݨدے پئن۔ صوبہ سرائیکستان جیڑھا انشاءاللہ ٻہوں جلد بݨسی۔ سپیشل پروگرام سرائیکستان دے نام ہے۔ ہݨ وی اساں اے پروگرام سرائیکستان وچ شروع پئے کریندے ہیں۔ بالکل۔ توجہ، مہربانی، شکریہ۔ دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ تیݙیاں ڳلیاں کوں، تیݙیاں تھلیاں کوں، تیݙیاں ڳلیاں کوں، تیݙیاں تھلیاں کوں، دل آہدا ہے ٻہوں ڈھیر چماں۔ دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ توں ہی پاک۔ میݙی ڳالھ کوں غور دے نال سݨو، چھٹ جان پوسی لکھ واری کنوں۔ تیݙا یار ہووے تیݙے عیب ڳولے، کر پاسا ونڄ مردار کنوں۔ کر ڳالھ تاں منہ تے مکر ونڄی ہے۔ کر ڳالھ تاں منہ تے مکر ونڄی، او بد ہوندے بدکار کنوں۔ گلزار رب محفوظ رکھی، بدبخت منافق یار کنوں۔ دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ جے جرات ہئی توں مار تے کھا، کہیں ٻئے دی ماری سٹ تاں گھتی۔ جیکوں عشق ہجر دی مرض ہووے، اوندی کرݨ توں کاری سٹ تاں گھت۔ جیڑھا کھا تے نمک امت حرام بݨی، اوندی خدمت داری سٹ تاں گھت۔ جیڑھا سیفل جیب ݙو تاڑ ٻاہوے، اوں یار دی یاری سٹ تاں گھت۔ دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ اساں پیندے پیار دی مے ہیسے، ساکوں جڳ سنسار نشئی آہدے، ساکوں پار اروار دے لوک سبھے، ساکوں پار اروار نشئی آہدے۔ اساں پیندوں مے، اساں پیندوں مے، اساں پیندوں مے جنہاں اکھیاں چوں، ساکوں خود مے خوار نشئی آہدے۔ جڳ آکھے وارث جو آکھے، افسوس ہے یار نشئی آہدے، افسوس ہے یار نشئی آہدے۔ اکھ اکھ وچ پا کے مار نہ اکھ، اکھ تھیسی ٹھک ݙوہیں رل ویسوں۔ واہ واہ۔ نہ پپلیں کوں جھمکا اتنا، نہ ترچھا تک ݙوہیں رل ویسوں۔ واہ واہ۔ اے تیݙے میݙے پیار دا چن جے پئے ڳیا شک ݙوہیں رل ویسوں۔ واہ واہ۔ شمشاد متاں کوئی ݙیکھ گھنے ہی اکھ کوں ݙک ݙوہیں رل ویسوں۔ دل آہدا ہے، دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اݨ واقف ہیں اوندی حالت توں، اوندے پر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ جیڑھا پنجرا گھر ہا شودے دا، جیڑھا پنجرا گھر ہا شودے دا، اوہو گھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اینجھی ہجر دی بھا بݨ کئی وارث اݨ پھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اݨ پھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ کݙاہیں سوچئی معجزے کیا ہوندن، ونڄوں روح وچ رچیے معجزہ اے۔ واہ واہ۔ سݙ آ میکوں ٻہہ کول میݙے ہووے سارا سچ اے معجزہ اے۔ واہ واہ۔ محفوظ رہوے گھر ککھیں دا ہووے بھاہ دا مچ اے معجزہ اے۔ واہ واہ۔ یاسین توں میکوں نہ ٹکریں میں پوواں بچ اے آہدا اے، دل ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ واہ واہ واہ۔ مجبوریاں ہن گزرے والے نہ پچھ چس ہے کینا، توڑے کس ہے عشق دے سودے وچ، ول آہدوں جو کس ہے کینا۔ ہاں سڑدے توں ایویں آکھ ݙیندوں، ہاں سڑدے توں ایویں آکھ ݙیندوں، ساݙی بس ہے بس، بس ہے کینا۔ غفار اے دل کہیں تے نہ آوے، نہیں تاں اے اپݨے وس ہے کینا، نہیں تاں اے اپݨے وس ہے کینا۔ میں ٻاہر نکلدا میں۔ او دوستو، ہݨ تہاکوں انہیں کوں محمد وسیم خان کنے سݨدے ہیں۔ ہاں، وسیم خان کنے۔ انشاءاللہ۔ اے اور تے وچار۔ سنگر صاحب دے آ ڳئے کوئی مہمان، اے میں مل گھنن۔ تے اوندے بعد آوے ایݙے وسیم خان۔ ادا اے چار ہے۔ یا۔ اے نہ، نہ، نہ۔ اچھا، گھنی میں سر، سر، سر۔ ایویں سورج۔ ٹپے ہوئے ہو۔ کل میلی ہا میل اچ رونق آئی، ہک توں نہ ہاویں میل دے وچ۔ جی۔ وے ہر پاسوں جھمراں تاڑیاں ہن، کہیں پاتن بوچھݨ چیل دے وچ۔ واہ۔ وے کہیں پنج ہکوائے، کہیں 10 ہکوائے، اساں سر ہکوائے تیݙی ویل they وچ۔ ہک اشتر قیدی میں نہ ہم، کئی قیدی ہن تیݙی جیل دے وچ۔ بھلا خوشیاں کہیں کوں چک پئین، کوئی خوش ٹکرا پتہ لڳ ویندے۔ اے رووݨ اپݨے وس ہوندے، توں رو ݙکھلا پتہ لڳ ویندے۔ جیویں، جیویں۔ بس۔ ہݨ علی خان، محمد آصف۔ ہاں، محمد آصف بھائی، آصف بھائی۔ آصف بھائی کنے سݨدے ہیں۔ آصف بھائی۔ رات نندر دے وچ میں خواب ݙٹھے، در کھڑکدا رہ ڳئے دیر توݨی۔ اے کون ہوسی، اے کیا چاہندے، آ دڑکدا رہ ڳئے دیر توݨی۔ کوئی پینگھ تے جھوٹدا رہ ڳیا ہے، لڑ کڑکدا رہ ڳئے دیر توݨی۔ میکوں کیوں نہیں صابر ترس آیا، شودا پھڑکدا رہ ڳئے دیر توݨی۔ جیویں، جیویں۔ تہاݙی واری آ۔ اساں اناڑی ہوں سارے۔ ساکوں روٹی the time سݙیا۔ کل کجھ نہ ہا، اڄ کیا تھی ڳئے، ساݙی پار تیاری ہئی کائنا۔ جو غرض ہاسی او شے طلبے ہا، ساکوں جان وی پیاری ہئی کائنا۔ اڄ نکھڑ کے راشد ایں ٹر پئے، جیویں لڳدے یاری ہئی کائنا۔ میں پکی پل دریا دی ہاں، توں پاݨی ایں توں وہہ ویسیں۔ میں ہر راہی دا رستہ ہاں، توں ٻیٹ ٻڑیندا رہ ویسیں۔ ہائے، ہائے۔ حالی ساوݨ ہے تیکوں جوبن ہے، ڈھلیا ساوݨ توں وی ڈھل۔ کیا بات ہے۔ ہک ݙوہڑا توجہ کرائے، زور دا۔ حیاتی۔ میݙا اپݨا لکھیا ہویا۔ ہاں۔ ٹھردے ٻیٹھوں۔ توجہ کرے ضرور۔ توجہ ہے۔ میݙی منزل دور درے تھیویں، میݙا راہ نہ روک سفر کرݨے، رل ویساں مہݨے خواب تھیساں، ہوسی ٹوک تے ٹوک سفر کرݨے۔ میݙا ریت دا پندھ ہے رات نہ کر، میں تے کھلسن لوک سفر کرݨے۔ میکوں قاسم میݙے دلبر دی نہ لبھسی جھوک سفر کرݨے، نہ لبھسی جھوک سفر کرݨے۔ واہ، واہ، واہ۔ شک لڳدے او وی بے یار کھسئی۔ حیاتی، حیاتی۔ او ساݙے نال اندھارے دھر دے ہن، ساݙی سیت سیاہے نال نہ ڄل۔ ہائے، ہائے۔ اساں ٹرݨے کھمݨ دے سوجھل تے، دریا کوں ڈاہے نال نہ ڄل۔ اوئے ݙو سݙدا ولدا نہیں ولدا، ٻہوں اوکھا راہے نال نہ ڄل۔ تیں پنل راہیں کھڑ ونڄݨے، ساݙی سانگ تے جاہے نال نہ ڄل۔ لطیفہ، لطیفہ۔ اے تاں اپݨا مسئلہ ہے لطیفے والا۔ اپݨا مسئلہ ہے۔ لطیفہ سݨاؤ یا ݙوہڑا سݨاؤ؟ اے ہک توں ݙوہڑا سݨا، ولا وسیم سݨیسی۔ ہائے۔ ہائے۔ ائی، ائی، بس۔ ہوئے اݨ کانڈھی میل اچ آ ڳئیاں یار۔ واہ، واہ۔ ہوئے ذرا کھل کے میل اچ نچݨ تاں ݙے۔ واہ۔ ہوں دی پھنڈ پھنڈیاں سینگیں نال۔ واہ، واہ۔ ذرا کوڑے پچ کوں پچݨ تاں ݙے۔ جیویں، جیویں۔ تیݙے میل دے ہوش اݙا ݙیساں۔ اوئے میکوں پیر زمین تے رکھݨ تاں ݙے۔ واہ۔ چھݨکار ݙیکھیں پچھے گھنگروں دے۔ اوئے ذرا ڳالھا پڑ کوں پکݨ تاں ݙے۔ جیویں۔ اوں آکھے فائر جو رکھن فائر مریساں، شہر اچوں کڈھ کے ٻاہر مریساں۔ فائر جو رکھن فائر مریساں، شہر اچوں کڈھ کے ٻاہر مریساں۔ عبدالغفار بھائی، چھوڑ کے نیتی وداں، جتھاں ٹکریا فائر مریساں۔ جیویں، جیویں، کیا بات ہے۔ توجہ کرائے۔ ہو نہیں نبھدے پل سئیں یار ملا، اوندی سک سرکار مریندی ہے۔ ہائے۔ میں دھوڑ دھمالاں کھیݙدی ہاں، اکھ خون دے نیر وہیندی ہے۔ ہو بن سئیں دے کھلݨا بالکل نہیں، دل بت کوں اے سمجھیندی ہے۔ ہائے، ہائے۔ دل قاسم کہیں تے نہ آوے، نئیں تاں اے اپݨے وس ہے کائنا۔ حیاتی، حیاتی، حیاتی۔ نہ، نہ، نہ۔ تھک پیوں، تھک پیوں۔ ہک۔ وے نت چڑھ پوندی میݙے ڳالھیں تے، کجھ ڈھول سہارے کیتے کر۔ نمیں سہہ سڳدی اوئے چن میݙا، نہ ہاں کوں ایݙے ٻارے کیتے کر۔ نہ سینہ تاݨ کے ٹریا کر، ٻے نخرے سارے کیتے کر۔ کیوں ݙردی وسیم توں لوکیں توں، سرعام اشارے کیتے کر۔ حیاتی، گھن گھن، ہک ادھ، ہک ادھ، میں یاد کر گھناں۔ گھن گھن، میں تھکا وداں۔ سویل دے ہتھ چائی ودوں، لیکن سنگت دی فرمائش ذرا سݨا۔ السلام علیکم۔ چوک بندے جان چنڳے بھلے ݙیکھ ڳئے پہلے۔ محمد شہزاد خان آہدے، ماشاءاللہ، شکریہ بھائی جان، ویلکم ہو گیا مجاہد سرائیکی، واہ واہ، ماشاءاللہ بھائی، واہ واہ، واہ واہ، کمال ویڈیو۔ ملیر غلام رسول کہاں ڳیا؟ او یار ٻاہروں ڳیا ودے۔ وسیب لائف آہدا پئے، غفار کوں ساݙا سلام۔ وعلیکم السلام میرے پیارے بھائی جان معین علی ماچھی صاحب، ویلکم ہو ڳیا ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق تے۔ کیویں سئیں؟ بالکل۔ تے معین علی ماچھی بھائی آہدے پئن کتھاں ہو ادا؟ اے اپݨے جئیں تے ٻیٹھوں، اے نویاں جئیں جیڑھیاں بݨدا، اے اپݨے جئیں تے ٻیٹھوں، اے نویاں جئیں جیڑھیاں بݨدیاں پئن، تھیں کن ٻیٹھوں، اے ݙیکھو۔ ٹھیک ہے نا؟ تے کہندے کنے وسیم کنے کیا سݨوں؟ لطیفہ، لطیفہ سݨو۔ معین علی ماچھی آہدے کوئی مذاق سݨو۔ مذاق ساکوں اینجھی نہیں آندی ودا۔ کینجھی آندی ہے؟ جینجھی آندی ہے، او سݨا۔ ہاں، اڑوان۔ تھپیچ ونڄ مائیک تے۔ معین علی ماچھی آہدا پئے اسپیشل۔ نوتک محمید جو ٻاہر تے۔ گھنو سئیں، گھنو، گھنو، سوچو نہ۔ ہک توں آ گھن میں ذرا۔ نہ سئیں نہ، اساں ہتھ کھڑے کیتے۔ یار معین ماچھی آہدے میں پکا گھناں۔ بھاڄی جیویں پکیندے نا، اونویں پکا گھنے۔ ہاں، باقی ٻیا سارے دوست ویلکم ہو ڳیا۔ یار صابری صاحب کوں سارا سلام وی ݙیو چا۔ وعلیکم السلام معین علی ماچھی صاحب، ضرور سئیں، ضرور سلام ݙے ݙینداں۔ او ذرا ایݙے کال سݨݨ ڳئے ودن ٻاہروں، تے آ ویندن تے ضرور، ضرور تہاݙا سلام ݙے ݙینداں۔ اوندے بعد وسیب لائف، معین ماچھی کھلدا پئے۔ جلدی پکاؤ آہدے۔ ہاں، پکا کے ݙیسی۔ تیݙی سک اے شالا نہ نظرے، جتھ پیری ہووی، اتھ نانگی ہووی۔ ہلوں او نانگ وی وانگی ہووی۔ واہ۔ جے نانگ دی زہر نہ اثر کری، ول سر وچ بانس دی ݙانگی ہووی۔ تیکوں فارق ڈبل دوائی ݙینداں، سجھ ابھرے قبر تے بانگی ہووی۔ واہ، واہ۔ اوں آکھے ہل مٹیاں پٹ گھندے، جینجھی پکی سرخی ہووے، ڄٹ لسی وانگوں چٹ گھندے۔ حیاتی۔ اوں آکھے ٻنیاں تے پی لاواں ہا، جیرھے تساں زخم ݙتے، انہاں زخماں تے کی لاواں ہا؟ ݙسو۔ واہ، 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 واہ۔ ݙسیاں تیݙے ہسپتال وچ دوا گھنوں۔ کیا بات ہے۔ معین علی ماچھی آہدا پئے، وسیم کوں ہک مکھ مار ݙے۔ ہاں۔ وسیم کوں یار ہک مکھ فرمائشی دا۔ زور دا، زور دا یار۔ اوئے کاؤ کرویندی۔ ادا بس ٻیا ہݨ، ٻیا حکم معین علی ماچھی صاحب۔ آہدے کل صابری صاحب نال ویڈیو بݨائے سے تے ہݨ انہاں دے چینل تے اپلوڈ کیتے سے، ݙتے سے مطلب۔ اچھا ماشاءاللہ معین علی ماچھی صاحب، میں ݙٹھا ہی شاید۔ اچھا وسیب لائف آہدا پئے، وے مرینی کیا نانگ کالے۔ آہدے نانگ کنے مرینی کیا ساکوں؟ نہ سردار نہ، تہاکوں کون مار سڳدا ہے؟ معین علی ماچھی آہدے، میں تہاݙا وسیم دا ٻہوں وݙا فین ہاں۔ حیاتی، مہربانی سردار، مہربانی۔ خیر ہے۔ کیا لکھی پئے؟ وسیم دا جیڑھا نواں ڈرامہ آندا پئے، کݙاں ہوسی؟ اساں انتظار اچ سے۔ بھائی جان، انشاءاللہ پرسوں والی نواں ڈرامہ آویسی وسیم خان دا۔ جیندے وچ سردار لازمی بݨیسوں۔ ݙیکھ، نوتک پتہ کیویں کھنڈ ڳیا آواز۔ پہلے جوان ڈرامہ بݨی پئے، نشئی بݨیا پئے، ہیں؟ بھائی اخبار پی سہی پئے۔ اخبار اچ، جی اوئے۔ پہلے جتھا لبھے کوں مار ݙیو۔ ہاں۔ اچھا سئیں۔ بݨدے پیوں پیٹر والا۔ اوہی، پیٹر والا۔ جی ہاں، جی ہاں۔ پیٹر والا کیویں؟ پکے نشئی بݨدے پئے ہیں۔ اچھا۔ پیٹر پٹیسوں چھوری۔ او بھائی، او بھائی۔ ہݨ پکے نشئی بݨسوں۔ صحیح ہے۔ اور ڈرامے چنڳے بݨیسوں۔ عبدالغفار بھائی دا ناں نکلسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جوان سئیں پیٹر نہ آکھی بڑے جتھاں پٹیجے نا اپݨا نال تھیوائے ہݨ۔ معین علی ماچھی تساں سنبھلائے یار اپݨا پیٹر وی۔ اچھا سئیں، عصمت جلباݨی آہدے پئن خیر ہووی ادا۔ کمال محبت عصمت جلباݨی۔ ولا عصمت جلباݨی آہدا پئے، وسیم کوں آکھ تیݙی ٹھا پھا ہووے۔ ہل۔ ہل وے، جی۔ حیاتی۔ مہربانی بھیا، مہربانی۔ خیر ہووے، خیر۔ ٹھردے ٻیٹھے نے۔ ساکوں مریندے ہن غفار بس کر۔ اچھا، نہ، نہ۔ اچھا، نہ وے نہ۔ اوہدے نہ وے نہ، نہ مار۔ اچھا، ادا، تیݙی ٻی ڳالھ کائنی۔ او ہئی، تیکوں آہدا پئے۔ وے دھاڑ وے۔ ارے، تیݙی ٻی ڳالھ کائنی۔ علی دی ڳالھ کائنی۔ ساݙی اوویں ڳالھ کائنی۔ ہے نا؟ ہاں، بالکل۔ تہاݙی ڳالھ ہے پئی، آہدے ٻی ڳالھ نہیں تھیندی۔ اتے ساݙی سئیں۔ تہاݙی دہیں دہیں آواز ہے۔ اچھا، اللہ کرے سچ ہووے سئیں۔ ہاں، انشاءاللہ، انشاءاللہ۔ کمال محبت عصمت جلباݨی صاحب، کمال محبت ہن۔ وسیب لائیو کھلدا پئے جوان۔ ماشاءاللہ۔ ایویں کرینا نہیں ݙیکھ جیویں کھلدا پئے۔ نہ سردار نہ۔ کھلݨ ممنوع ہے۔ کھلݨ ممنوع ہے اور کھلݨ بند کر ݙیو۔ ہاں، بالکل۔ ایویں آکھو لاک ڈاؤن لڳدا پئے۔ لاک ڈاؤن نہیں، کرونا آئی ڳیا ہے۔ کرونا دی بھیݨ آئی ودی ہے ہݨ بھائی جان۔ ہر کوئی اپݨا لک ونڄو ہݨ۔ مرونا نہ آئی سی۔ ہاں، ہاں، مرونا۔ مرونا۔ اچھا سئیں، ولا آہدا پئے ساݙا اپݨا اخبار ہے پیا۔ بالکل، اے ہک اخبار دے مالک ہن پئے عصمت جلباݨی اور معین علی ماچھی صاحب۔ جی او، ہاں۔ پچھے تساں ساکوں بچا گھنسو بھیا۔ تہاکوں پہلے ڈھکویسن اے بھرا۔ تہاکوں ڈھکویسن اے، آکھسن اے ساݙے نال خچ مارے نے، لوکیں نال بدتمیزی کریندن۔ اخبار لکھسن جو صحیح ہے، اڳلے ݙیہاڑے پولیس جا تے کھڑی ہوسی۔ ٹھیک ہے، سرداری او جان کرائے۔ اے سئیں جوان کوں وستی والا میلہ کھاوݨ ݙیوائے، سندیلے شریف والا۔ ہاں یار، سندیلے شریف والا میلہ کھاوݨ ݙیوائے، معین علی ماچھی صاحب۔ اچھا، وسیب لائیو آہدے، ادا عصمت دو کال کر کے اکیلے لائیو تے آ۔ کیا آکھے وے؟ ادا عصمت دو کال کر کے آکھے لائیو تے آ۔ اچھا، اچھا، ماشاءاللہ، عصمت بھائی دے محبتاں ہن، محبتاں۔ اور تہاݙے محبتاں ہن، عصمت بھائی کوں آکھے وے لائیو تے آ ڳن۔ بالکل عصمت بھائی آ ڳن۔ عصمت بھائی ٻیا ٹھیک ہو، فٹ ہو؟ اچھا، روندے پیوں۔ آہدے کھلدے نہیں سے، روندے پیوں، ݙیکھ روندا پئے شودا۔ نہ، توبہ، اعوذ باللہ۔ اساں آپ روندے ہیں بھیا۔ اوندا دل ترٹ ڳیا، میرا دل ترٹ ڳیا۔ دھاڑ وے۔ نہ، دل نہ ترٹے انسان دا سردار، دل ساݙے ترٹے، ساکوں پتہ ہے۔ اچھا، وسیب لائیو۔ معین علی ماچھی صاحب آہدے پئن، وسیم کنے پچھو، کیا لکھی پئن؟ وسیم کنے پچھو، تہاکوں کوئی نال پیار تھئے؟ بڑا پیار تھئے۔ کوئی لڑکی نال آہدن پیار تھئے؟ لڑکی نال نہیں تھیا بھیا، لڑکے نال تھئے۔ اچھا۔ لڑکی نال عشق نہیں تھیا بھیا۔ کیا او تہاݙا پیار جیڑھا او کامیاب ویندا پئے یا چھوڑ ڳئے؟ کامیاب کائنی تھیا تاں چھوڑ ڳئے تاں ساکوں ادھ اچ۔ ہیں خاطر تے ݙوہڑے آہدے ودوں۔ ایہے ݙوہڑے ساکوں ہݨ آکھݨے پوندن، ٻیا ہݨ کیا آکھ سڳدوں اساں بھیا۔ ہجر دے سٹکے لڳے ہوئے۔ ہجر دے سٹکے لڳے پن، سروں ہاں چیرے لاتھن۔ ہائے ہائے۔ ہک ایویں ݙوہڑا سݨا ݙے۔ ایویں آڈیو وچ۔ ہوئے عاشق لوگو، میں کیا پرنی، میݙی سیج تے آن انڳارے پین۔ اوئے نمی سم سڳدی، نمی ٻہہ سڳدی، میݙے جگر تے چلدے آرے پین۔ واہ۔ جیڑھا ݙاج ݙتے ہوندے ماء پیو نے، او بکسے سارے بھریے پین۔ واہ۔ بس شانی زیور بچ ڳئے ہن، او نتھلی تے او زیور پئے۔ واہ۔ حساب نہ کر ڈھویج پوسیں تے بے وفا وی سݙیج پوسیں۔ واہ۔ زوار ساکوں گھٹ نہ سمجھیں، وݙا چلاکیں ٹھڳیج پوسیں۔ کیا بات ہے آصف۔ سارے ہتھ کھڑے۔ ہک، ہک، ہک۔ ہک ہتھ۔ آخری۔ جیڑھے آندا دا سݨا ݙتا سے۔ آخری نہیں آندا۔ حقیقت ہے۔ ساݙے نال اندھارے دھر دے ہن، ساݙی سیت سیاہے نال نہ ڄل۔ اوݙوں ساݙے دا ولدا نہیں ولدا، ٻہوں اوکھا راہے نال نہ ڄل۔ توں راشد راہیں کھڑ ویسیں، ساݙی سانگ تے جاہے نال نہ ڄل۔ ادا ہک کلے کھا ڳیوں اے، معاف کرائے۔ کیا بات ہے۔ چنڳا کیتے۔ معین علی ماچھی صاحب، محبتاں۔ معین علی ماچھی آہدا پئے، ایندا کم کرو غفار، اخبار وچ خبر لؤں۔ ہالے تہاݙی خبر لؤں۔ نہ سردار، نہ، نہ۔ مطلب، او چویندن تہاکوں۔ او، مہربانی کرائے سردار۔ اے یار، جو ݙوہڑا سݨا۔ ہاں، او ݙوہڑا سݨا۔ کیڑھا؟ ساݙے گنجے یار دی۔ معین علی ماچھی، آکھ تیݙی نظر، معین علی۔ ہاں۔ معین، تساں آکھو چا۔ معین علی ماچھی، تیݙی نظر ݙوہڑا ہے۔ میݙے گنجے یار دی پارت ہئی، ایکوں کانویں توں پٹواویں نہ۔ واہ واہ۔ جے ٹردیں ہوئیں اے تھک پووے، ول ڈھک تے اصلوں چاویں نہ۔ واہ واہ۔ توڑے بکھ توں برا حال ہووے سی، ایکوں کئی شے توں کھولاویں نہ۔ واہ۔ اے ہیں ٹل اپݨا سنگتی ہے، جے مر پووے دفناویں نہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ Very good. چھکا ماری ٻیٹھے۔ تو معین علی ماچھی آہدے، یار، او ݙوہڑا میکوں آندے۔ اوہی گنجے والا آہدے، میکوں آندے پیا۔ ہک دفعہ آکھ، نواز شریف۔ نواز شریف۔ زندہ باد۔ آکھ زندہ باد۔ زندہ باد۔ معین علی ماچھی۔ معین علی ماچھی۔ زندہ باد، زندہ باد۔ معین علی ماچھی بہت اچھے یوٹیوبر ہن یار۔ غفار خان، ہک ݙوہڑا تساں آپ سݨاؤ۔ اچھا، ہک معین علی ماچھی دی نظر سپیشل۔ سپیشل۔ سپیشل، اے اتھیں کنے رکھ ݙیندے ہیں۔ معین علی ماچھی تے کشا ݙسدا پئے۔ اے لائیو ہے۔ معین علی ماچھی دی نظر، ہک ݙوہڑا سماعت فرمیسو۔ حیاتی۔ توں نال میݙے کیوں رنج راہندیں، میݙا کون اے ڈھول مسافری وچ، ودا رلدا ہاں ایویں پاڳل تھی، تھی پاڳل رول مسافری وچ۔ ہو توں کیا منگدیں، تیکوں کیا ݙیواں، میݙے بھن نہ بھول مسافری وچ۔ تیݙی خیر ڄموئی نہ دوئی منگداں، جھل جھل کے جھول مسافری وچ۔ حیاتی، حیاتی۔ سئیں کمال محبتاں۔ ہوئے اساں ملخ پھرندر آئے لوک سے۔ حیاتی، حیاتی۔ ودے سیر کریندوں جوڳی۔ واہ واہ۔ کوئی پچھدے قوم تے نہ ساݙا، اساں یار اکھیندوں جوڳی ہیں۔ نت راہندوں پیلے پٹکے وچ، واہ۔ ہݨ کنے مندرے پیندوں جوڳی ہیں۔ واہ۔ ہک سیول یار دی ڳول پچھوں، ہوں ادھے کوڑ مریندوں جوڳی ہیں۔ واہ واہ تے ولا واہ واہ۔ اچھا سئیں، معین علی ماچھی آہدے، صابری صاحب کوں سݙو۔ صابری صاحب آ ڳئن۔ سر سعید رفیق کوں سݨایا ہامی۔ اچھا، ماشاءاللہ۔ پی ٹی I زندہ باد ہوندے۔ غفار محبتاں۔ تساں ݙسدے پیو آہدے، ݙسدے پیو تساں۔ جی ہاں سر، جی ہاں۔ حیاتی غفار، کمال محبتاں۔ اچھا، معین علی ماچھی صاحب آہدے پئن بھئی، کل اساں غلام رسول صابری صاحب کنے ہک سانگ ریکارڈ کیتے سے تے ولا انہاں دے چینل تے اپلوڈ کر ݙتے سے۔ کل۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ خیر ہے، طبیعت صحت ٹھیک ہے، خیر خیریت؟ معین علی ماچھی صاحب ساݙے ٻہوں پیارے دوست ہن۔ ہاں، ماشاءاللہ۔ انہیں ساکوں ایہو کلام غلام رسول صابری دے ناں دا ایہو آ یوٹیوب۔ اچھا۔ او کلام تھی ڳئے۔ اچھا، اچھا۔ ہاں جو۔ یار سارے دوستو، سنگر غلام رسول صابری صاحب دا ہک یوٹیوب چینل ہے۔ ست اٹھ بندے ݙیہدے ٻیٹھن، یکیں کوں میں ہک ریکویسٹ کریساں جو انہیں دے چینل تے وزٹ کرن، انہیں دے چینل کوں سبسکرائب کرن، لائک کرن، کمنٹ کرن اور چینل کوں جتنا تھی سڳدے شیئر کرو لازم، کیونکہ ہاں، چینل دا ناں ہے سنگر غلام رسول صابری۔ سنگر غلام رسول صابری۔ جی، جی، غلام رسول صابری۔ جی ہاں۔ انہیں دے ماشاءاللہ سانگ ٻہوں ہٹ تھئے پن تے اللہ پاک انہیں کوں مزید وی کامیابیاں ݙیوے تے انشاءاللہ مزید کامیابیاں ݙیسی وی سہی۔ شاہ زیب انور آہدے پن، السلام علیکم۔ وعلیکم السلام شاہ زیب انور بھائی۔ اچھا سئیں، مجاہد سرائیکی آہدے ہیلو چاچا، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ تے اوندے بعد ٹھیک الحمدللہ، تساں ٹھیک ہو؟ چاچا تہاݙے نال ڳالھ کریندے پن۔ مجاہد سرائیکی۔ مجاہد خان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے مجھے بھائی؟ واہ واہ۔ کیا اصل اوندا ناں ہی مجھی ہے۔ صحیح ہے۔ اچھا، واہ واہ، کیا بات ہے۔ اچھا، چس آ ڳئی ہے۔ واہ واہ۔ ہائے، ہائے، ہائے۔ آہدے چاچا تیری خیر ہووی۔ ابا فل، فل خیر ہووے، فل۔ ہاں، سو سویٹ ہی ہووے، ٻہوں مٹھاس تہاݙے وچ۔ بڑی مہربانی، بڑی مہربانی، شکریہ سارے دوستاں دا، پورے پاکستان دا۔ جی ہاں۔ سارے ݙوہڑے کوں بہت پسند کیتے نے سارے، پورا پاکستان، انہاں دی مہربانی ہے۔ بالکل۔ پنجاب، سندھ، سارے دوست، نوجوان۔ بالکل۔ اور ساݙا آواز لائی پن اپݨی ویڈیو تے۔ بالکل، انہاں دی مہربانی ہے سارے دوستاں دی۔ بالکل، بالکل۔ تے ساݙے چینل دا ناں غلام رسول صابری ہے، اتھوں سبسکرائب کریسو اور مہربانی ہوسی تہاݙی، لائک کریسو، محبتاں ونڈیسو تے میں محبتاں تہاݙے نال ونڈیساں۔ بالکل، بالکل۔ سارے دوستیں کوں ولا ہک وار ول آکھساں جو سنگر غلام رسول صابری یوٹیوب چینل دا ناں ہے، تاں انہیں چینل دا وزٹ کرو، سبسکرائب کرو، لائک کرو، دوستیں نال لازم شیئر کرو تے فل سپورٹ کرو۔ نواں نواں چینل ہے سنگر صاحب دا، انشاءاللہ نویں نویں سانگ آوسن، اپلوڈ تھیسن، فل سپورٹ کرو۔ کل کولوں اسٹارٹنگ تھئی ہے، پہلی ویڈیو کل چھوڑی سے۔ جی جی بالکل، جو کہ معین علی ماچھی صاحب نے۔ ڳالھ مکیندے پئے ہیں، تیݙے شہر توں ویندے پئے ہیں، غلام رسول صابری۔ واہ واہ۔ واہ واہ۔ عجب نظارے۔ احمد جاوید احمدانی صاحب آہدے پن، سلام تھی ڳیا سئیں۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ احمد جاوید بھائی میرے پیارے دوست ہن۔ وعلیکم السلام سئیں، وعلیکم السلام۔ اچھا اور ساݙے خاص طور تے پردیسی بھائی کوں وی ساݙے طرفوں سلام تھی ڳیا۔ انہاں کوں حوصلہ افزائی تھی ڳئی کہ ساݙے کلام سݨدن۔ دبئی، سعودیہ، مکہ، جدے سارے دوست رابطہ کیتی پئے ہوندن، انہیں سارے دوستاں دا شکریہ ادا کرݨا۔ بالکل، بالکل۔ شاہ زیب انور بھائی آہدے پن، well done, well done, best of luck bro. اچھا، آہدے پن۔ او پردیسی بھائی واسطے میں او کلام یوٹیوب تے اپݨے غلام رسول صابری دے چینل توں چھوڑے میں۔ واہ۔ او کلام دے ٻول اے ہن کہ مکدی ڳالھ مکیندے پئے ہیں، تیݙے شہر توں ویندے پئے ہیں، تیݙے شہر توں ویندے پئے ہیں۔ مکدی ڳالھ مکیندے پئے ہیں، تیݙے شہر توں ویندے پئے ہیں، تیݙے شہر توں ویندے پئے ہیں۔ کیا بات ہے۔ رب وارث ہے یار اساݙا ہے، رب وارث ہے یار اساݙا، مونجھ تے پہرے لیندے پئے، مکدی ڳالھ مکیندے پئے، تیݙے شہر توں ویندے پئے ہیں، تیݙے شہر توں ویندے پئے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یار نشانیاں چا گھن اپݨیاں ہے، یار نشانیاں چا گھن اپݨیاں، کل سرمایہ ݙیندے پئے ہیں، مکدی ڳالھ مکیندے پئے ہیں، تیݙے شہر توں ویندے پئے ہیں، پاکستان چوں ویندے پئے ہیں۔ دوستو، اے کلام دی فرمائش ساݙے افضل بھائی چوٹی زرین توں، ولا لال خان بجرانی فورٹ منرو توں، مجید خان بجرانی فورٹ منرو توں، عبدالمجید خان گشکوری صاحب ڈی جی خان توں، ساݙے ملک سلیم صاحب ڈی جی خان توں، اور ساݙے پیارے دوست انعام فرید صاحب ڈی جی خان توں، سردار زمان خان مزاری صاحب رحیم یار خان توں، ساݙے سردار رشید خان شیخ وݨ توں، سردار شاہ نواز خان شیخ وݨ توں، انہیں دوستاں دی فرمائش تے، پردیسی بھائیں دی فرمائش تے ساریں دے آخری مصرع۔ راہی یار سفر ہی کرݨا ہے، راہی یار سفر ہی کرݨا، نال دعا مکلیندے پئے ہیں، مکدی ڳالھ مکیندے پئے ہیں، تیݙے شہر توں ویندے پئے ہیں، تیݙے شہر چوں ویندے پئے ہیں۔ رب وارث ہی یار اساݙا، مونجھ تے پہرے لیندے پئے ہیں، مکدی ڳالھ مکیندے پئے ہیں، تیݙے شہر توں ویندے پئے ہیں۔ اڄ دبئی اساں ویندے پئے ہیں، اڄ سعودی عرب ویندے پئے ہیں۔ اڄ تونسے ویندے۔ کھل ہس وی ہووݨی چاہیدی ہے۔ تے اوندے بعد کمنٹ پڑھ گھنوں، لائیو دا کروں اینڈ۔ اچھا سئیں آہدے پئن، الحمدللہ۔ مجاہد سرائیکی آہدا پئے، کمال یار، مجھے جانتے ہو یار، شکریہ۔ اچھا، شاہ زیب انور، میرے پیارے بھائی آہدے پئن، well done, best of luck bro, وہ دن دور نہیں جانی، خوب ترقی کرو۔ آمین آمین، محبتاں شاہ زیب بھائی۔ اچھا، میں صدقے ونڄاں چاچا، ہائے، مجاہد آہدے پئن، مجی بھائی۔ مجی بھائی، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بچے ٹھیک ہیں؟ خیر خیریت؟ کمال محبتاں مجی بھائی۔ چاچا، میکوں ݙوہڑا سݨا مشہور، تیݙا یار ہووے تیݙے عیب ڳولے۔ میݙی ڳالھ کوں غور دے نال سݨو، چھٹ جان پوسی لکھ بار کنوں۔ واہ واہ۔ تیݙا یار ہووے تیݙے عیب ڳولے، کر پاسا ونڄ مردار کنوں۔ واہ واہ، واہ واہ۔ کر ڳالھ تاں منہ تے مکر ونڄ، او بد ہوندے بدکار کنوں۔ گلزار رب محفوظ رکھی، بدبخت منافق یار کنوں۔ دل آہدا ہے، واہ واہ۔ دل آہدا ہے، دل آہدا ہے تیݙے پیر چماں۔ کیا بات ہے، واہ واہ۔ اچھا سئیں، ولا آہدے پئن وسیب لائف، یعنی کہ معین علی ماچھی صاحب آہدے پئن، غفار بھائی، کل میں ویڈیو بھیجے، ماشاءاللہ صابری صاحب دے چینل تے 50 ویوز تھی ڳئن نویں چینل تے، ماشاءاللہ۔ بالکل، بالکل، محبتاں تہاݙیاں معین بھائی، فل سپورٹ کریسو۔ صابری صاحب ہک ٻہوں اچھے انسان ہووݨ دے نال نال ٻہوں اچھے سنگر ہن، ماشاءاللہ۔ اچھا، واہ واہ، مجاہد سرائیکی دی واہ واہ، محبتاں واہ واہ، کمال چاچا، شکریہ۔ تنبورا کیݙے کیتے وے؟ تنبورا لاتے تھیا یار۔ تے ہݨ لائیو کوں اینڈ نہ کروں۔ ٹھیک ہے دوستو، عجب نظارے، احمد جاوید بھائی اندو تے اتھیں آ ونڄو میݙے مکانے تے نویں تے، تے ول ٻٹ گپ لیندے ہیں، ٹھیک ہے۔ تے لائیو دا کریندے ہیں اینڈ، چنڳے بھلے بندے ہݨ وی ݙیہدے ٻیٹھے نے، ݙیکھو لائیو چھی ست بندے ݙیہدے ٻیٹھے۔ لائیو دا اینڈ کریندے ہیں، اللہ حافظ، اللہ حافظ کرو چا۔ اللہ حافظ سارے دوستیں کوں۔ اللہ حافظ بھائی، اللہ حافظ۔ شکریہ بھائی، شکریہ۔ ٹھیک ہے پھر، اللہ حافظ۔ اللہ حافظ۔